پتہ چھ تعجب گھن اس لکن ظلم ظلم باسان مگر پان یہ ظلم کرن تین کھین ہائے وی ون میڈیا پہ پچھان تم چائنا رٹان نت ون بہ کچان خاندار دس دھمکی خاندار اگر کور زائ یور زن کھین چھ افسوس یتن اس خاصن پہ تم دہ کور پانے انمت مس تمس دیکھ ہمسرس کور زائ تم سات کیا چن سہ تر چان خاندار کیا گومت اس اہن سہ کور تمہیں نوز تم چور چھ کرم حدیث پاکس مز مبارک سہ خاتون یمس گوڈنک بچک لڑکی آ حدیث پاکس مز مبارک سہ خاتون کیا یمس گوڈنک بچ کیا لڑکی آس اور بیچ قیامت علامت مز لڑکین ہن تعداد زیادہ کیا یہ تعی پہ نزدیک قیامت یہ پہ پین اکس نفرس پنژہ خواتین پالنے کس پنژہ خواتین مہنو خواتین آن پنژہ کچھ روایت من سو پنژہ لکھت کیا آس پتر بین پن بین باؤز بینز ماستر بین پفتر بین پوپ ماس مرد کت آمت تم آنگن مز ہم ہت کٹ اڑ خد سدن کمن تان مز تو یل فرمو کہ یہ سا آس تو اس کیا دپان پہ ہش ماج تہ ون کور گھن زون کیس تمس دپ ٹھیک عجیب حد عجیب پہ بچار ستم ودان پہ فون کران دپان اس ونتو ون کیا کرو اسنا یہ چیز اور یل پروردگار اولادن ہند تذکر کور کیا عجیب معاملہ گڑ کورن کورین ہند تذکر کیا يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذكور او يزوجهم ذكرانا واناثا ويجعل من يشاء وقيما يهب كا كاشر پر دون بخشش كا يهب يوه لفظ آمد يهب لمن يشاء اناثا يمس پروردگار بخشش کرن تمي جون کوڑی كا ويهب لمن يشاء الذكور يمس ديت تمي دي لڑک او یو زوجم ذکرانا و اناسا اڑن دیوان رل مل کیا دیوان رل مل کور دیتی کڑ دیتی و یا جالو و یا شاو یا قیما کنسی دیوان کی کنسی دیوان یمیس دی کین دیتن تمیس کچھ ناراض گزن دوستو یم چی ساری تیم چیز مسیح خدا تعالی ناراض ہے گسی کیا ہے گسی ناراض گسی خدا تعالی ام سی اور تیل کیا پرک رو نوز باللہ من زالی عربی کین تاش سو واقعی آش میں تو ونمت میں کو پولیسن فون آگی دو تنگی واریا ویدی دوپک اس تل کوچ من بچہ امس کیا کرو نہ دوپک زندہ چھا دوپک انا زندہ تیلے دیشی پرسن اگر گزرومت اسے ونکو تسل پرسنوی نہ دوپک دیون تے کنس سر اچس اترایت من سنون تے مو جے سمجھ یا اسی غلط قسم بچ تے سائر وی دویم دو شے تریم دو مشن ونکو تر یاد یت یوت کال گو دویم دو می آو فون کیا دوپک اے چارج پرسو ای رات امس تن بچی متلک می پرسو ونکو پرسن ہاں دوپک سنان اس غلط قسم بچ کی کیا سہس اکس ژورم کور زامس کچم کچم یہ امریکہ واقعہ کی اہن مجھے پوری امریکہ کس اخبار مجھ سے واقعہ البتہ علاقہ نا ون بہت ضرورت کی ساری کشیر پن ساری کشیر مگر بہرحال ہند واقعہ سہ پیاران مے زی اکنندن کیا بیے اکنندن زی نا زی اکنندن زی تیس پتہ پہ دن پھٹرا سا کن زنگ پھٹرا دن پھٹرا سا کن تم پتہ مگر البتہ آسن گھ بہرحال یہ انسان اس بھرت ثورم گوڑ تم کیا کر تم وجہ سا پھمبس کیا وجن تھون کوچس من آو ٹکن ٹکن واپس نہ رہے بانس نہ بجے بانس افسوس ہاں ہاں رسول تاج دار سن آنا اللہ تعالیٰ کوڑ سوزم فرمک اکثر انبیاء علیہ السلام کوڑے یوت کیا قرآن پاک من تذکر شعیب علیہ السلام اولاد نچو کہیں نچو توے موسی علیہ السلام وات نا توتن تم وچ تی نوجوان بچی تم آس پن تیرن پھ پہ رکاون تک ہور گھنے کھیل سی رل گھنے دو باقی درائے تو وتھ گئی تمو سہ بوڑ پال تو تھوک پٹ تک ٹھان تمو گاؤں والے تک چیرس موسی علیہ السلام وچ یہ کم تان لڑکی زہ ون آئی تم چن تین تریش چھوٹ وٹ تھی تو حضرت فرمک تہ کیا دلیل تہ کیا مردہ وردہ سی دس اچھا مرد کہیں آ وابون اس شیخن قبیر کیا ابو جان سی شیخن قبیر سہ بڑھ کیا حضرت فرم ٹھیک بچانو تم تریش تم تل یکدم سہ تھوت کنہ پل تت اور کھڑن آم چی تمو تریش تو وت تم گھر کیا وت ابو جان دک دپن آج کت کٹ آئی جلدی دپس کس تان نوجوان آو تور تم چان تریش تمس تور فکری گھنہ یتک آن کی کیا یتن یت شعورا
فرموز تمس کرو آلو تمس کرو فجات إحداهما تمشي على استحياء قالت إن ربي يد إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا عجيب جملة کر اللہ تعالیٰ نے استعمال فجات إحداهما تمشي على استحياء پتہ ہے تمو دایو بینی مز اخ مندش مندش کیا مندش مندش قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا میں ابو جانن کلی چا آلو تاکی صدی مزور کیا دی کیا چانے تھے اس کیا تریش تمو منس پانے اس چھ بینے یوت و ابونا شیخن کبیر و ابونا اور حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود سور صاحب زاد اس تم گزرے چشوے سور تخترانی مبارک خاص شاکن دوستو وان کچھ گران خاندار نے تلا تلا کی دم کی دی اتم کس قصور کو ظلمات گسن گتل الا ماشاءاللہ